السلام علیکم جی، امید کرنا ہے تساں سارے خیریت نال ہوسو، تے اللہ تعالیٰ نے حفظ و امان نال تندرست ہوسو۔ اج نا ایک ولاگ آ، الحمدللہ بہت ہی پیارا ولاگ سٹارٹ کرنے پے آں۔ اج پہلوں نا اساں تساں دسنے کہ اساں کدھر جائی رہے ہیں، ٹھیک ہے؟ تساں ولاگ پورا تکنا، ٹھیک ہے، لازمی۔ تے ہن اساں انشاءاللہ پرنا رکھی، کپڑے شپڑے لائی تیار ہوئی گئے آں۔ سنگیاں دوستاں نال ملاقات کرساں، اچھنے پے سارے۔ ویڈیو اچھی لگے ساڑے چینل کی سبسکرائب تے بیل آئیکن نا بٹن ضرور پریس کرسو۔ ہاں جی ناظرین، تکنے ہو ماڑے ویورز، اساں پہنچی آئے ہیں گوجرہ شریف۔ گڈی پارکنگ کیتی تے سارے جائی رہے ہیں الحمدللہ۔ ٹھیک ہے، اگے پورا سین دساں، چیک کرسو۔ ہاں جی، چیک کری کنو ممبر، آئی گئے ہیں گوجرہ شریف بازار ہی۔ پھرو بازار ہی پہنچی آئے ہیں نا۔ نہیں، میں نہیں جانا۔ حق نصیر یا نصیر، نہ، نہ۔ اے چیک کرو جی، گوجرہ شریف وچ اساں انٹر ہوئی گئے۔ عرفان صاحب، یہ کیا لیا نا؟ اے جناب، پیسے کنے نے نا؟ آنے کہ بسم اللہ الرحمن الرحیم، بونی کری جو سارے کولوں۔ کرو، یہ گل ہے؟ تکو یارا۔ ماشاءاللہ، بہت رش ہے جی گوجرہ شریف۔ ہاں جی، بسم اللہ جناب، چیک کرو تساں۔ اساں گوجرہ شریف وچ انٹر ہوئی گئے۔ ولاگ تساں پتہ کہ مزیدار ہونا ولاگ۔ دربار وچ اساں پہنچی آئے۔ ہن اساں اتھوں تکنا پیسی راہ کیڑا جانا۔ ساڑے سنگی تے پچھے رہی گئے، او تکو نا اپنی موج مستی چ اچھنے پے۔ پیر نصیر الدین نصیر صاحب، چیک کری سکنے ہو جی۔ ہاں جی ناظرین، اے ہن تساں نے سامنے اساں اندر بڑن لگے آں۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے، اے دس جی۔ تساں اپنے سب تو پیارے دوست کی سبسکرائب کرسو، ماڑے چینل ہی تکو۔ ہاں، تورا جی ہاں بھائی۔ اے تکو جی، او اساں نے ممبر تھوڑے کمزور ہے تے او ڈھلے ڈھلے اچھنے، ٹھیک ہے؟ عثمان۔ اے تکو جی، میں جس طرح میں لپڑیا نا، اس طرح نہیں کر سکتا۔ دعا یاد رکھے، ولاگ پورا اچھا لگتا ہے۔ ہن اگے کتھے جانا جی؟ وضو شضو کری کنو نا۔ ادھر اگے وضو کر۔ ہاں جی، ماشاءاللہ جی، نصیر الدین نصیر صاحب نے مبارک۔ ہاں جی، ماشاءاللہ۔ دربار وچ اندر آئی گئے ہیں جی۔ ماشاءاللہ جی۔ مزار شریف۔ اے لمبی مراد منگن پیا دوئی۔ چلو جی۔ مفتی نصیر الدین صاحب کے والد صاحب کا مزار۔ قبر پر، مزار پر جلنے پے آں۔ صاحب ماڑے نال ہے تے مزار پر الحمدللہ۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ الحمدللہ۔ الحمدللہ۔ ٹری جو، ٹرو، ٹرو۔ مونے ٹر، مونے ٹر۔ الحمدللہ۔ اتھوں ڈرے سے، او حافظ صاحب ہن چلے آ۔ ساڑے نال سے جیہڑے او چلے گئے۔ ساڑے نال سے جیہڑے ادھے گھیری گئے۔ ادھر، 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 سرکار ادھر۔ جی، گائز، جی۔ ایاں باہر، باہر، ایاں، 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 چھوڑو جی، ایاں۔ لنگر جتھے پکنا تیار ہونا، او وی تساں کلپ دسنے آں اج۔ او خیر ہے۔ لنگر جتھے تیار ہو رہا ہے جی۔ ہن آپ مڑی کدھر دی گو، ایاں روا سکتے ہو، ایاں گارے ہی اچھو، خیر ہے، مسئلہ ہی کوئی نہیں۔ لنگر تیار ہو رہا ہے، ادھر اچھو، ادھر اچھو۔ خیر ہے، آئی جاؤ۔ ماشاءاللہ۔ عوام دیکھ چیک کرسو، ٹھیک ہے؟ تے کمنٹ سیکشن ہی ضرور باسو، ٹھیک ہے؟ دبا کے ویڈیو لائک بھی کرنے تساں سارے۔ ماشاءاللہ، تکو جی بھائی ہو۔ ایاں دبا کے تکو جی لنگر، ماشاءاللہ جی، لنگر تیار ہو رہا جی۔ اے تکو جی عوام خدمت زبردست کرنی پئی ہے۔ اتھا لنگر چیک کرو جی۔ تساں کی انشاءاللہ اج نا جیہڑا ولاگ آ، پورا ولاگ لبسی ہے۔ چیک کری سکنے ہو سارے۔ اگے جلو۔ کیا تو کہندے جی، ہن اگے جلنے ہیں۔ ماشاءاللہ، بڑی عوام ہے جی، چشمے جتھے جاسو، اتھے بندے آ بندے۔ جی۔ اے جی، پسینہ چیک کری سکنے ہو، پسینہ تساں نے یار ہونا جی، کتنا ہے دوست ہونا جی، اوئے۔ رہی گیا پچھے۔ اے اساں ایک مریض نال آندا، اس نی لت سیدھی کرنے مارے ہاں۔ ہن جائی رہے ہیں گائز، گرمی اتنی ہے نا اتھے۔ صاحب۔ جانے پے ہن باہر آئے طرف جی، باہر ہن اینڈ ہوئی گیا مزار، تساں زیارتاں کریاں تے ہن انشاءاللہ گھرے طرف۔ تے تسی لوڑنے آ جو لبھی گیا مت ہے۔ اچھا، تے سائیڈ پوچھو جی۔ سائیڈ پوچھو، پچھوں دیو کیا نہیں؟ اتھا کھلنے آئے۔ ادھر اچھو تھا۔ ادھر آئی جو نا۔ اے بس تھوڑے جی سائیڈ۔ بسم اللہ، معذرت۔ اے تے سائیڈ پر آئی گئے اساں تھوڑی دیر۔ اے تے تساں تکی سکنے ہو۔ او ہو ہو ہو، رش بھی ماشاءاللہ، رش بھی اتنا زیادہ رش آ۔ اے تک گزرنے بعد بندہ ایک اساں نے گمی گیا سا، او لبھی گیا۔ تے اس کی آنے کوئی زیادہ تکلیف ہوئی، مسئلہ ہوئی گیا تم سے۔ پھر اگے جلی پانی پلانے آئی جو۔ ہن جلاں گھرے داروں۔ جی؟ او تساں کھلتے ہیں نہیں ہوتا پھر اتھے کیا؟ تساں کیا جی ریٹ؟ او ملو نہیں بجھنے جی بھائی، اے تکو۔